آزمانک، پشومانی۔ آزمانکار ءُ توار، جے ایم آزاد۔ شر، یک گپے بگو، تو سیر پکا نہ کتگ نا؟ تئی ہیال ءَ من گوں تو دروگ بستہ؟ ترا گوشتگ کہ نہ کتگ یار، اور چہ ترا ابید منی دل پہ دگری ءَ تشے ہم نہ جاں۔ شر، شر، نہ لوٹی انچو ڈائیلاگ۔ وہدے ترا منی مہر ءِ کساس معلوم بی، گڑا تو نہ گوشئے ڈائیلاگاں۔ ابو جان مزاق کو۔ بوسہ ءَ دئے نا۔ نہ لوٹی واجہ منا رد مدے۔ رد دیگ ءِ گپ کجا چی ات؟ بس انوں نیٹ ءَ بند کنگاں، ٹیلیفون ءَ چارج ءَ جناں، پدا کایاں۔ Okay, bye. حمل ءُ ماہرہ انسٹاگرام ءَ گوں یکے دومیگ ءَ پجاروک بوتگ اتنت ءُ سلام ءُ دعا ءَ پد وہد ءِ ہمراہی ءَ مرچی 6 ماہ ءَ پد اے دوئینانی نیام ءَ مہر ءُ محبت، مرگ ءُ زند ءِ یکجاہی ءِ مسام ءُ زبان برجاہ اتنت۔ حمل ءِ زبان انچو وش ات کہ ماہرہ پہ ارزانی آئی مہر ءِ محکمیں تیل ءَ بندوک بوت۔ بلے اے مہر ءُ محبت ءِ وہد ءُ مسام ءَ ابید آ ہمک روچ گوں یکے دومیگ ءَ مڑ اتنت ہم، ہمے مڑ ءُ مہر برجاہ ات۔ تو پکا پوریں زندگی ءَ منا انچو دوست دارئے نا؟ مرگ ءَ چہ پد ہم ترا انچو دوست داراں۔ شر، باریں چاراں۔ او بچار، بل ترا گپے گوشاں۔ بگوش۔ عکسے دیم دے نا۔ ہمک روچ عکس، ہمک روچ عکس نہ لوٹی۔ ہمک روچ کجا تو ادا عکس دیم داتا بانک؟ ابی ما عکس دیم نہ داتا؟ شر، اوکے، دیم نہ داتا گڑا مرچی ہم دیم نہ دیاں، خلاص۔ گڑا زار گرگے و نہ لوٹی، اوکے، دیم مہ دے۔ منا میسج مکن۔ اے نوں اینچکیں گپے کہ تو زار کتا، من ترا گوشگاں منا میسج مکن، من دماغ خراب ایں۔ اڑے ماہو، بلے اے زاری گپے نہ ایں، نیاں من کسی ماہو، نوں تو میسج کن من ترا بلاک کناں۔ تو گنوک ئے، وسرا گپ مزن کنگ ئے۔ اے کلوہ ءَ پد حمل ءَ دیست کہ من بلاک بوتاں۔ گڑا وتی دوستیگیں سنگت ءِ سرا بون کو کہ آئی رازدار ات ءُ آس اے راز ءَ سرپد ات ءُ گوں ماہرہ ءَ گپ ہم کتگ اتی کہ حمل ءَ وت پرماتگ ات ءُ ماہرہ ءَ را ہم گوشتگ اتی کہ وہدے منی نیٹ یا فون بند بوتاں، گڑا منی حال ءَ چہ سہیل ءَ بگر۔ حمل ءَ کہ سہیل فون کو، مرچیگیں گپ ءُ ترانانی حال ءَ داتنت ءُ گوشتی کہ من ہم ایشی ءَ بلاک کنگا آں ءُ وہدے کہ وتی زہراں وارت ءُ ترا میسج کنت کہ حمل کج انت، بگو من نزاناں، ہچ حال ءُ احوالے نیست ءُ دیما چے گوشگی ءُ چے کنگی آ گپ ہم ترا میسج کناں۔ اے گڈی مڑگ ءِ پنچمی روچ ءَ وہدے ماہرہ ءَ حمل ءَ را میسج کو، دیستی کہ او من بلاک آں۔ گڑا تچکا سہیل ءِ سرا میسجے کت ءُ آئی ءَ جست کت۔ سہیل ءَ آرا حال دات کہ حمل 4 روچے ملک ءَ شتہ ءُ انشپی واتر پیداک انت۔ چیا، چی بوتہ زاناں کہ اچانک شتگ ءُ پیداک انت؟ بوتگ و اے کہ حمل ءَ شتگ اودا گوں وتی میتگ ءِ یک جنوزامے ءَ سیر کتگ۔ ہما جنوزام کہ آرا 3 سالی چکے ہم است ءُ نوں چیا چو بوتگ، اے راز ءَ بس حمل زانت، چد ءُ گیشتر من ہم نزاناں۔ چی گوشتہ؟ حمل ءَ پون کن بگو ماہرہ گوشتہ انوں من رابطہ بکن۔ انوں ناممکن انت کہ آ سفر ءَ بیت، شپی کیت ہمدا درملک ءَ سر بی گڑا تئی میسج ءَ دیاں۔ سہیل ءِ گوشگ ءِ ردا کہ حمل اتکگ، 2 گھنٹہ بی سر بوتگ، ماہرہ ءَ حمل پون کت۔ اے گپ راستے کہ تو سیر کتگ؟ او۔ چیا تئی مہر محبت قسم وعدہ خلاص بوتاں؟ من چیا سیر کتگ، ایشی ءَ تو گہتر زانئے۔ اناں واجہ، من دگہ ہچ نزاناں، بس ہمینچو زاناں کہ نی تو سیر کتگ ءُ خلاص، منا چہ بے ہیال بو، برو وتی زال ءِ کرا۔ من اے سیر کتگ پمشکا کہ ترا چہ ہچبر بے ہیال بیت مکناں۔ چی مطلب تئی؟ تو کوکار ءَ بس بکن ئے، گڑا ترا درائیں کسہ ءُ سبباں گوشاں۔ اوکے، بگوش۔ اصل ءَ اے جنین کہ من انوں گپتہ، اے مئے میتگ ئیگ انت ءُ ایشی ءَ را ہما وہد ءَ گوں من مہر بوتگ کہ من نزانتہ مہر ءِ جند چی یے۔ گڑا اشی ءَ وتی مہر ءِ درشان ہم گوں من کت و منی دیم ءَ پریات کت کہ من ءَ بزیر کہ من بے تو مراں۔ بلے من کندت و گوشت کہ من سوتکگ ترا۔ اے بزگ ءَ ہما وہد ءَ دو رند ءَ وتکشی ءِ جہد ہم کو، بلے من آئی درد پہمت نہ کو، پرچا کہ منی دل ءَ پہ ایوک ءَ آئی نہ، پہ ہچ جنک ءَ چشیں مہری واہگے ودی نہ بوتگ ات۔ ہیر، آ ہمودا مونجا ات و من اتکاں ادا درملک ءَ۔ ادا اتاں بزگ ءَ بازیں جہدے کو کہ گوں من رابطہ بہ بی، بلے من موہ نہ دات۔ نہ لوٹی دراجیں قصہ، منا بس بگو تو چیا چو کو؟ گڑا تو گوش دار وت سرپد بئے۔ گڑا ایشی پت ءَ اشرا سیر دات، بلے جنک ءَ سیر ءِ اولی ماہ ءَ جواب کت کہ مرد ءَ نزیراں۔ اول ءَ منی زبان بند بوتہ، شما من ءَ سیر داتہ، بلے منی مرگ و زند ہمل انت۔ جنک ءَ مرد یلہ کو، بلے رند ءَ جنک ءَ چارت منی لاپ پر انت۔ گڑا ہیر، من پیسرا زانتگ ات کہ جنک من ءَ دوست داری، پدا اے بلاہیں گامے چست کو، بلے من آئی درد انگت نہ مارت۔ و من گوشت گنوکے، اوڑے۔ گڑا وہد گوزان بو کہ منی و تئی رابطہ بو۔ ہدا بزانت چونیا منا گوں تو مہر بو۔ و مدام کہ تو گوں من مڑت ئے یا منا بلاک کو، منا انچو سما بو کہ وتا بکش۔ بلے اے روچی کہ تو منا بلاک کو، منی دل ءَ دنیا تہار بوت و منا آ جنک ءِ درائیں درد گوشے چو سیچن ءَ جک جنان بیتنت، گڑا منی دیم ءَ یکیں راہ پش کپت کہ وتی ساہ ءَ بگراں۔ نوں من زانت کہ مرچی تئی بے رخی ہمائی حق انت منی سرا، بلے پدا جیڑت کہ وتکشی منی کتگیں گناہانی سزا نہ انت۔ منی وتکشی آ جنوزام ءَ را ارس ءَ ابید ہچ نہ دنت و منی وتکشی منا چہ تئی محبت ءِ گم ءَ ہم آزاد کنت کہ من نہ لوٹاں چوش۔ گڑا منی دیم ءَ ہمے راہ پش کپت و من نمبر درگیت، ہما جنک پون کت و بس ہمے جست کت کہ ترا انگت گوں من مہر انت؟ آئی پسو ات کہ ترا کجام ثبوت پکار انت؟ من دو روچ ءِ توکا کایاں، وتی لوگ ءِ مردماں ہال دے و پہ بانوری ءَ تیار بو۔ من گپت ٹکٹے و شتاں۔ نکاح کت و ایندگی روچ ءَ پدا ٹکٹ کت و واتر اتکاں۔ من دگہ ہچ نزاناں، نوں تو سیر کتگ، خلاص۔ او سیر من کتگ، باقی چیا و چون کتگ ترا حال دات۔ نوں ہرچی تئی دل گوشی ہما بکن۔ من بس ہمینچو زاناں کہ منا گوں تو محبت انت و من تئی ہاترا وتی زند ءَ تباہ کت کناں و ہمیش انت کتگ ہم۔ نوں وتیگا وت بچار۔ اوکے، بائے۔ ایندگی روچ ءَ پدا یکے ءَ دومیگ ءِ بلاک پچ کتگ ات، ترانہ اتنت۔ بل تو سیر چیا کو؟ بس نوں آ گپ ءَ بل، من بس سیر کتگ، من ءَ زال بگل ءَ نہ انت، نہ وپتگاں۔ تئی سیر و بیتگ نی نا؟ تو یل کن اے گپاں، منی دل تئیگ انت، تئی دل منیگ انت، بس دگہ چی؟ آ یک نکاحے مرچی بیتہ، باندا ہلاس بیت ہم کن۔ تو پکا منی ہاترا یلہ کن ئے آئی ءَ؟ گنوک، من گپتہ تئی سبب ءَ، گڑا یلہ چون نہ کنان ئے؟ بلے تو گڑا بیا درا، من ترا کایاں زیراں، پدا رویں آ دگہ گپاں تیاب ءِ دپ ءَ جنیں۔ او جان، چاراں باریں، مات و ہچ نہ گوشی، بلے ہر جاگہ ءِ نام ءَ بگر، اے تئی شومیں دوسکیچ گوشی کایاں گوں۔ ایشی ءَ تو ٹاہین ئے، من زاناں جگر۔ اوکے، گڑا بیگاہ ترا حال دیاں۔ اوکے۔ بیگاہ ءِ کوش، تیاب و دو مہر کنوک ءِ ہواری۔ گڑا تو پکا آئی ءَ یل کن ئے منی واستا؟ اڑے جان، تئی واستا وتی وشی یل کتگاں۔ آ و گنتر کہ بس سزا ئے منی واستا۔ ہمل ءَ آئی ءِ پیشانی چکت و پسو دات۔ آئی ءَ کمو چم نز کت انت و پدا مورک مجینت و پسو دات، چو مکن، ادا مردماں روا انت۔ گنوک، 60 نمبر ءِ سیاہیں کاگد من گاڑی ءَ را چیا جتگ انت؟ ہمل ءَ آئی ءَ را وتی نیمگ ءَ ژپ ات۔ آئی ہم دگہ گیشیں مڑا نہ کت، وتارا ہمل ءِ کٹ ءَ دور دات و آئی دلبند ءِ مودانی سمارگ ءَ لگ ات۔ ہمل ءَ آرا امباز کت و چو گنوکانی وڑا آئی سرجمیں اندام چکان کت و آئی افارگاں ہم جہان سرا زرت۔ ہمے اف و آفاں دمانے گوستگ ات کہ آہاں وتی برہنگیں اندام گاڑی ءِ وپتگیں سیٹانی سرا مارت و یکے دومی ءَ پہ مہر چارگ ءَ لگ اتنت و ماہرہ ءَ جیڑت کہ کہ من وتی سرجمیں دنیا انچیں مردمے ءِ دستا دات کہ آ منا وتی مہرانی ہدا لیکیت و پہ من ہرچی کنگا تیار انت۔ و امل ءِ چم کہ ہوناں مینیں ٹشو پیپراں کپتاں، آئی وتی مارشتانی تہا بچکندت کہ نسرپتگیں گواڑگے ءِ وشبو بس منا نصیب بوت۔ او آڑے تالے۔ دوئینانی مرچیگیں گند و نند گوں ہمے وعدہ و مساماں ہلاس بوت کہ امل وتی ہپتگے ءَ پیسر گپتگیں جنوزام ءَ پدا جنوزام کنت و ماہرہ امل ءَ ابید دگہ کس ءَ وتی نہ کنت، یا و دوئیں سیر کننت یا ابید نکاح ءَ پہ انچوشی ہمک روچ مرد و زال باں، بلے دگہ کس ہچ وڑا اشانی میان ءَ نئیت۔ اے مہر و دوستی و آ و افار ہمک پنچشنبے ءِ بیگاہ ءَ زرئے چولاں ہوار اتنت۔ ماہرہ وتی بہت ءِ سرا ناز ات و امل وتی بہت و اگل ہردکاں چہ راضی ات کہ یک روچے اناگت ترندیں چولے ءَ اے مہر ءِ کسہ مان پتات۔ ماہرہ نوکی چہ تیاب دپ ءِ وشیانی لذت ءَ ایسک و ہمپان وتی کوٹی ءَ سر بوتگ ات، دیستی کہ کستریں برات وتی لیپ ٹاپ ءِ دیما نشتگ۔ ماہرہ ہمودا نشت کہ کلہے دم ءَ بالا بکنت و پدا جانے بشودیت و آئی برات فیس بک ءَ چاران ات۔ اناگت ءَ ماہرہ ءِ چم امل ءِ ہما عکس ءَ کپتنت کہ وہدے لہتیں ماہ پیسر وتی سیر ءِ کسہ کتگ ات و اے عکس پہ ماہرہ ءَ دیم داتگ ات کہ اے منی ہمے نکاح ءِ عکس انت۔ ماہرہ ءِ دل ءَ ہلک کت کہ من وتی مہروانیں وابانی سالونک ءَ دمے انگت بچاراں۔ برات ءَ را گوشتی کہ اے کئی عکس انت؟ برات ءَ فیس بک ہمے عکس ءِ سرا داشت و گوشتی، اے عکس کہ اوشتات، ماہرہ ءِ چم کپتنت عکس ءِ رمس ءَ کہ امل ءِ آورتگیں کسہ ءَ چہ 4 سال پیسری رمس ات۔ گوشے دنیا ماہرہ ءِ سرا لمبت و ماہرہ ءِ ہیالانی تہا چہ ہمک در و دیوار و دروازگ و دریگ ءَ چہ نوک ودی بوتگیں زہگانی گریوگی توار رستنت۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر و شاعری یا آزمانک و نبشتہ ءِ گوشدارگ و چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔